سلام سلام بيتسب كما يتخونوا كما يلخم دحنا ديهم دحنا دلخم لمونكم تلمدوز محارو ميديا أزرارو تزخون قدات كنرينا سنجل كاسم حدار كاسم أشي كم أقول لهم يا أدوناي زغورو لما جمريا انتن كوي عندي أبي أنت يا زا عنتو لاوخا زا عنتو لاوخا وو تلوي كبرني نا يونس توتا يجي لمتشالو كارو جمرونو أنت كارو جمرونو ما إيه لا أنت نو أنت شيبر لقي زيوم أقول يا ديسابا أنت ندات جنانك أشي كم أقول له ذات ديف زعما أدوناي زولتو أشي كم قلنا عهم كذا قاعدين كهدسن زغلو فيديوهات تزجاجيهم النيو. كافي واقولكم قال الله أبانجا بالتيك توك في السامري بزح جزء في تيك توك يقوم ما يقوم أبز حلف مع عتاد كن حما قاعد أعمل كوينو. هيريت كن كمان خلاص حما كنت كوين وين مسوي أكن كدب لك كنت كوين توأسا زي ما كنت كوين. تشلقني كوهنا وقن تسحققني كو يشوج با إرتراوي نو عدلم إرتراوي عدلم እሺ እዚያው ምን ካላተው ምን ክንድሪና ሰናይም ክትታል እሺ እሺ ሰላም ሰላም ኮራት ተከታተልትና እንኳን ብደሓን መጻኹም ዝፍቅር ዝኾነ ቻናል አስተቅድመ ቪዲዮ መጀመርና እንደዛ ቻናልና ሓደሽቲ ዝኾንኩም ሰባት ሳብስክራይብ ሼር ላይክ በመጋር ድጋፍኩም ይፈለየና ሌትስ ጎ አይተዝሐላ ሀባ ነዳዲ ሸር ቦሎ ትርታ انا قطعت سي مسليه መልሳብ ኮመንት እሺ ሰላም ዶ ሃይ ባረይ ሃይ ያው ብቻ ናው ገዛ خنا اتقسي 30 ساعات صنيحه خاوزم 30 ساعات سي 15 ساعات تقتلك هندي ترفقي بس اسمع ترتا انا قطعت سي مسليه قتالي تمثلي ولا حتى كلها ولا حتى خنسي هم غير قتالي سوق اخذ لنا ويلي زحفتي حتى يا حتى كلها بلس لي وا اسك دقيم كاسك حتى تني دم بسمعك ناو غزا خنا اتخسي 15 ساعات 30 ساعات صنيحه خاوزم 30 ساعات 15 ساعات تقتلك هندي ترفقي واي نزري خاطر تشنق الله زدا حمشته اسمع يو فاميليا حمشته يخوني ملسا اب كومنت تصبيكم يا رجخا كاليستول الكان ملسا كومنت لك حمش بلا على ما خندي غوري بيتسب ويس انا لي تردني استي ملسا كومنت بيتسب نغرኛ سبيتي غزابي يقول فينا يتخدله نندابوي انت زعشا حراسك وقت ما مايك نمت يقرعيو نسود يكونن قد منما نولدا تخوين تقلع قيح خوين نسخات صلي من ديخا نسرعه تفريته نين واسيد يخون اي قيح عندي انا دامو تصلم دي اي ما قيح غير اندز قيحو كاب قال اند اري خمس خليت خو انت انا كيخو مخل تقبل دفار نسخه خميك خو مختل قبر خات فوتيخا ولا بل خريك تطرات يران يريد يني مرمرح قبري قبر سخه بداناتي كاسستريت حديركا راح تقول عنينات تكون نايمان يا عسدي حرحدني سيتكو بتعمي حلف زلاين كمنو علزين زلا مالتي بيتسب ناول بخن تملسا بونت ادغورا اي مسلكم من بيتسب قالن ገንዘብን ይለናል ኬቢ بيبي واي ولا شميت تعمل بيبي تعملك لا مشركي ولا حاول وزي 100 شحنه نيرو እንዳው ብካሽ መልክ አለ አትሪው ትካሽ ተዋሪጹ ዋያ ሆነይ ሁላይ ትዳማስ ተዋሪጹ ከዛ ጠቀም የልርከው ታይ አፋ مفقرنا على تقاريصو እዚ ብጣዕሚ ክኸውን ዘይግባእ ነገር እዩ ቤተሰብ ክኸውን ዘይግባእ ነገር እዩ ሓዳር ማለት በቅርሺ ተመርኮሰ ክኸውን ኣይግባን ቤተሰብ ማርያም ካብ ልበይ ሓዳር ማለት በቅርሺ ተመርኮሰ ክኸውን ጭራሽ ዘይግባእ ሓዳር ማለት ኣብ ስእነትካ በሓደ ኣብ ረሃዋኻ በሓደ ኩሉ በሓደ ክኸውን ይዝግባና ኣጓላት ኣደጎራ ዋይ ነጋዶ አንተ خير تسويزه እቶም ነጋዶ ኩሎም ከቢሮም ንሶም ገዲዶም عينهم مفتيطهم تم نقادو تخمرة كل ملا تسقيلا نايت زيتي قد فستي أي صوي
واي نقادو قندو نعجري ساي ነጋዶ እስቲ በእውነት ልቦና ይሃውኩም ልቦናኹም አስፍሑ አእምሮኹም አስርሕዎ ህዝብ ምንታይኒ ንሽን ሕሊናኹም ተጠቀሙሉ በእውነት አይመስለኩም ቤተሰብ ንሕሰብ ኩራት ተኸታተልትና ሎ ማዓንት ድማ ጎላት ካብ ስዕዲ ለዓደን ክምለሳት ኣለዋ እዚ መስል ሰሞን ንኸደስቲ ገርየ ተጠለመኒ ገረቻ አለ የለኒ በቃ ዛልፈራሕዋ ጸዋሪ ልበይ ዋላ ይጠለም ታኸኒ ከመራጭ زيرة العدي هم الملس يفلت نيرة ودا نرمالي قريت عمني عاوزون كم يزلا بيبي وانوت عنا طرحية مسيها هاي قوتشو جزا سرح الليلة بربعة تصنح اللي أنا حوزة أي حدهم بحلو فيش النقي قباتيه قنيخ ألخي إيه موبايلي سامسونج شارجرينا فانتم دوينا لي تردد أنا ما دام تنعقت إن الدواي تخبرني ما تشرشوا إما يتسأل عيه أفين ديو أنا هالنسا كوميدي زخون زلنا هابي مابي بتحستدنا عاوز كله ملو سلامي سلامي وانا سلامي حلوة واي ما كملوا بايو ادمو ملوحو سربا تايدورني بسرو باي هاي عزمي لكم يبصروا كا هلوس موت قدي ديو خذ حدكم لخدكم نور با نور الموتى خيرها هتقبر نور خوين باي قديت اسال محرق حتى خالفه ما كان خيدا مسس دعنا اي حتى خي ما جنانو تلخبسرو እኔ ልጅና ጭኖ ነው አይደየው አይደለም زودا خيا انا بسروت اسويزا غزام زعلي لفت غزا سيጭንቅ ይሉኝ በቃ ሆይ እንደልፈው اسويزا انا ما اسويزا سيل عين تحت النسيت تጨናነقي هاي لما نمدو بعد هيكي هاي لا والخلاني يريج الحسقو حبس لك وحن كلهم لا انا انت لك حيو نعم نعم الحلا هاي ما مسلك حرقوا عاوز يلق حود يلق حلب بها النجر يلي سمعي لي جزانا فنيا انا دبري صغير من بفقرنا كو حمل اللي حرقوا مقنس نارندرو زر لغا هذا لازم هاي مين يتا نبها على قداي ايو سالات وزح الناس قولهم ما تيكو حكو حي هذا مكو حني تقول عاري خيوت بقدمه وشغل تنصير خيوت مثل ما حزت اي دبل حرب هواي تايو خزيت وزحنا نسناني هنا سبله جزء يكون اخسرتي كده جزنا دمت سبيل لي دول حرق وين السبوع احنا لا غير كيف خدنا وين ما تسويزا جنيو بس هتلاقي ترشلوا اللي قيمه قرياسه غالي علمنا واي وانا بفكر نقول يوم كوني وانا بها ما نقول يدولوا هو ام ايا قديا مسنا غلط فتره لا يبيتسه انا اللي با حزمتينا تطو بينا زركبنا كماكينه اروعتي قوم يله من وسيدوه من بلعوه اما كره دغ ذات من وسيدوه ترلي سوق ترلي انت خططوا دبل كاتا ماكينه قوم يدير ها بزي قوم انت خططوا بالكايا انت راي خدنا له انت خططوا لي فيتس قوم اللوا دو بسر نغيرك الله فتيها خيفتها ما روعتي نقوم حسكان تمصي حي سرقتهم تلزلهم ناي اديتم انجرا لا خوين نبر ناي انجرا خوين نبر انسليوا انت زم حيا اللي واي ريو كرتاي ترافيك زنر سالك دمس كان يحضروا سويتا من حكي سجمر سويتا من كذا سلك حزه سريع مسلقه اسكع شويتا وسيدي دي خوينه تاع اسكع خندزي نعم وسيدك يا اخا زي وسدسه خمس عينت اكشن يرم بيتسب اي مسلكم سلازي سريك يا اخا تتفلغ نخط من مالتي ملاس هيك زي كوني تواقع اني ملو جايس اني يገረመኝ እናንተንም ገርሞቻል ኦፍ ኮርስ ምንድነው የገረመሽ ሎዛ እኔ ግን በጣም ከመገረም ማስጭ በዚህ ያህል ደረጃ የራስን ሰው ለመውጋት መሮጥ በጣም ነው የሚያስገርመው እንዴ ይሄን ያህል ይሄ ልጅ ምን በደላችሁ አዶናይ ምንድነው የበደላችሁ እንደማንኛውም ኢትዮጵያዊ በቃ እሱ ንጹህ ኢትዮጵያዊ ነው አይደለ በቃ በብሔር በሃይማኖት በመናመን ውስጥ ማይገኝ ከመጀመሪያ እስከ መጨረሻው አይተነው ማናቅልሽ ነው ሰው ወደደው ሰው አከበረው በየቦታው እየተጠራ ደግሞ የሚፈልገውን ነገር ያረጋል ይደረግለታል ያ የሰው ፍቅር ነው አይደለ በዚህ ያህል ደረጃ መቀኝነት ውስጥ ገብታችሁ የሱን አካውንት ሪፖርት ማድረግ እንዳይሰራ መመቀኘት ምን አደረጋችሁ ምን በደለ
እኔ በጣም የገረመኝ ደግሞ በወንዶቹ በእናንተ ነው የባሰው። በየቀኑ እየገባ የሚለፈልፍ ልጅ አለ። አሁን ስሙን ራሱ መጥራት አልፈልግም። ዱባይ የሚኖር ልጅ ለምን እንደሱ አልሆንኩ ነው? እንደዛ ከሆነ ስራ ተቀየር። 24 ሰዓት ቁጭ ብለ ቡና እያፈላች የምታወራ ሴት አለች አይደል? ሰው መታማ ሴት ወይም ጠንቋይ እንደዛ ነገር ነህ። ቁጭ ብለ አዶናይ እንዲያርጉ አዶናይ በዚህ ገብቶ አዶናይ በዛ ወጥቶ ትላለህ። ማን እንደሆነ ከራስ ታውቃለህ። ምን አድርጋችሁ ይሄ ልጅ ተውት፣ ይኖርበት፣ ይስራበት። ምን አድርግ ነው የምትሉት? ምን አውቄ እንዴ በዚህ ያህል ደረጃ ሰውን ልጅ ለመጣል መሮጥ ምን ያስፈልጋል? እንደሱ ለመሆን መሞከር ነው። በቃ ጥሩ ነገር ነው እያረጋ ያለው። እኛስ ያንግ ነን፣ እኛም ወጣቶች ነን። ይሄ ትንሽዬ ወንድማችን ነው። እንደዚህ ካደረገ እኛ ዋይናት እንደዚህ አናረግም ብላችሁ ለመቀየር ሞክሩ። ከሱ ትምህርት ለመውሰድ ሞክሩ። ሰውን ለመጣል በዚህ ያህል ደረጃ መሄድ ግን በእውነት በጣም ነው የሚገርመው። ይሄ ምቀኝነት መገለጫችን መሆን አይገባውም እንዴ። ምን በደለ ይሄ ልጅ? ምንም። ግን እናንተ እንደዛ ማረጋችሁ እንዲማረጋችሁ አትችሉትም፣ ልትጥሉትም አትችሉም። በቀላሉ የሚወድቅ ልጅ አይደለም። እሱ ነው የሚገርመው ነገር። በፈለጋችሁት መንገድ ብትመጡ እሱ በፈለጋችሁት መንገድ ይበልጣችኋል፣ ይቀድማችኋል። ሁሉ ጊዜም ደግሞ የሰውን መውደቅ የሚመኝ ሰው ሁሌም ቀድሞ የሚወድቀው ራሱ ነው። አልፍለት መቼም ማለት ነው። ሁሌ እንዲወድቅ የምትመኙለት ሰው ደግሞ ከፍ እያለ ነው የሚሄደው። ያዶናይ ከፍታ ይቀጥላል እንጂ ወደ ታች አይወርድም። የፈለጋችሁትን አካውንት ሪፖርት አድርጉ፣ ልጁን ስደቡት፣ እንደዚህ ነው በሉት፣ እንደዚህ ነው በሉት። የህዝቡ መውደድ እንደሆነ ጥግ ድረስ ተሰጥቶታል። ስለዚህ አሁንም ደግሞ ይቀጥላል እንጂ ወደ ታች አይወርድም። አዶናይ ቀጥልበት። ማንም ሰው እንዲሰብርህ እድል እንዳሰጠው እስከዛሬም እድል ሰጥታ አታውቅም። እንደውም አሁን የበለጠ ጠንክረ እጥፍ ሺ ሆነ ነው መነሳትና መስራት ያለብህ። ተዋቸው ሌሎቹ። አይዞ ሁሉም አንተን የሚወድ ሁሉ ከጀርባ እንደ ጀርባ አጥንት አለ። እሺ እናንተ ግን ምቀኞች ግን ራሳችሁ ናችሁ በቆፈራችሁት ጉድጓድ የምትገቡት። ራሳችሁ ናችሁ በቆፈራችሁለት ጉድጓድ የምትቀበሩት። እሱ ደግሞ ይቀብራችኋል። ባዙ ይተከክል ያ ነሰራህ ሰብስ ምንቀኝነት መሆንስ ምንም አይነት ቫልዩ ንዓኹም አየምጸልኩምን። ስለዚህ ሰብ ሰርሖ ቁጥሪ አይና አየምገግ ቤተሰብ ካዳስ ክንሕጉዘ እኳዳስ ክንሕጉዘ ይዝግበና ክነባራትዑ ንሰርሕ ሰብ ማለት የቤተሰብ አዱናይ ብቻ ሊሆነ ንኻሊ ሰብ ለሲ ምንቀኛ መሆን ምንም አይነት ጥቅም የውልን። ስለዚህ ንሰርሕ ሰብ አይንጉዳ ቤተሰብ ከም ሓሳብ እና ንቀጽል انت بتعمل فاطمه فقرياتات دسلو الفقري نا فقري هوت لحلفو لهليو نا فاينانس مالت نا ገንዘብ ጸገም يጋጥመሞ فقريو ታይቱሎ فقري انا لو سدت خيد سريحك مص بيانس نشته هوتنا نغير يلوم ينغاغرو تسمعوا مسالو سدت خد እና لو سدت مسخدت عامت كباب مسرحت لسرحت لهلي تايفسا لو غرو لو زي ይቅርታ ሙሉ ነውሳ ታይፈሳ ሙስልኩም ደቅ ነው አሲድ ይፈሳ ማለት እዩ። መልካዓት ባላሽ ሙሉ አካላት አዳርጋ ይባላሽ ብጣዕሚ ካብቱ ኖር አሲድ ማለት አሲድ ይትፈልጦ ይኹም ደቂ ዓበይቲ ስራሕ ይጋጥሞ እና አሲድ ምስ ፈሰሳ ካው ግዜ ሓደ መዓልቲ ደው ኢላ ፍቅረኛ ታይቱሎ መስልኩም ማለት ብጣዕሚ ተቀይራ መልካዓ አሲድ ልፈሰሰ ትፈልጦ ኣለኹ ደው ኢላ ታይቱሎ ስልኪ በቃ ዓለም ሰሓ ኮነ ይኽእሊ ድሕሪ ከዚ ምሳይ ኣነ ሳይክል ሙርዓይ ንኽእል ኢላ ስልክ ደው ኢላ ትነግሮ ምኽንያቱ ሉ ሃመጌሪ ምሳይ ክሙርዓ ሃመጌሪ ምሳይ ተሪእንሲ በቃ መስዋዕት ከፍለሊ ኣይኽእል ኢላ ያሓሲባ ሰሃም ኢላ ደው ኢላ ተሰኪፋ ብስክፍታ መስወለቶ እና እሱ በቃ ደስ የወለይት ነገር ታያ ኮይና ይሉ ምጽራይ ጅምር ደጋደገ ምጽራይ ምስ ጀመረ አጻሪው ምስ ፈለጠ ግን ታየ ጋጢሞ ወደ ከዓበይቲ አሲድ ሐምል ፈሰሳና መልካ ሐምል ተغيرت በጣም ሐምል ተበላሸት ይሰምዕ ካብ ሰባት ማለት እዩ እና ሓደ ግዜ ደውይሉ ስልክ ምልዓል ታውዮ ካውታይ ገብረላ ቴክስ ታይሊ ጽሕፈላ ፍቅረይ መኪና ሓደጋ በጽሕ ምስ ክልተ ዓይኒ ዓዊረይሉ መሰጅ ጽሕፈላ ሓደጋ መኪና በጽሕዎ ማለት እዩ እና እዚ ልሰምዕታ ፍቅረኞ ታይ ትገብር ካብቲ ለወሮተና ስደት ዓዲ ደንጊጻ ማለት እዩ ልክትሪ አፍቂዳ ስራሕ ትመጽለፍቲ ናዩ ገዛ ማለት ምስ መጸት ተረዮ ተክልተ ዓይኑ ዓዊሩ ብጣዕሚ ሓዚና ብጣዕሚ ትበኪ እና በኺያላ በኺየት ለሐዘነት ለሃለይተ መንጎ በቃ ይትኸዲ በቃ በሓደ ነር አነ ክልተ ዓይኒ ዓዊረ ሃመጌረ ምስ መን የክነብር ኢሉ ንምርሐኒ ይብለይሉ ይነግራል ታባዓል ትገዙ እሺ ሎም ተስማዕሚዕን በሓደ መንዋሪ ጅሙር ሳግነ መንጎ ይሕማ ነይሩ ተፈላለየ ሕማማት ይጋጥማ ነይሩ ምስ አሲድ ተተሓዘ ካብ ዕለታት ሓደ መዓልት ላነበሩ ብጣዕሚ ደስ ዝብል ህይወት ለሕልፉ ለሃለዩ ድሕሪ 15 ዓመታት ከባብለሎ ብህይወት ተዓርፍ ማለት እዩ ታ በዓል ትገዙ እና ምስ ዓረፈ ተፍታና ቀብሮ ማዓልቲ ናቀብራ ማዓልቲ ዓይኑ ይሰርሕ ትበዓል ገዛ
تايدي خوين مسيل صريحكم لك عبيتي عينو صريحو لك عوري نيرو ملكعيتو بلاش يا مجيرك قرو لا تسكفت النبرت بملء لباك تقرو منتي ليو لبزح عامتها للعل 10 عامتها عيني عاويره يلو بملء لبالك تنقسقس منتي مسوات خفي لله مالتي مغنياتو السالو كتبل كاب عدو وصيا تسديدا لحدارا النورا الكتبل كاب عدو وصيا تسديدا لا سرحت لها ليتو يا مسواتي لك تخفليو تغاطيموات ችግር ማለት ይልካ عبيتنا ስለለሳኩ 50 ሰዲዳ መስዋዕት خفيلات لي انا للمنتاي مسوات لي خفل لايلو لل 10 عامታት ተሰኪፋ ተይተሰከፈት ልክትነብር መንቲ خلت عينو حمل عورم سيلو بملء لبات انقسقس منت ማለት يري علي حمزنا قدم ملكع خوينا يا قريوا تلاواغعته عينو يرى ليلانا تيتسكفت زنايلا لو يرافتي بهوته النورته لساعات ማለት ينادك عبيتي فقر ማለት زيو مسوات نكفافل شير نغور بتلي احواتنا دقانس يدين دكتوعتيو لو سدت خيدم الحدارم ناورو مسوات خفلو بزح لا غور لهالو امونغو وشت عد خوين خنا يوم ገንዘብ مولع مسخالي حدار مجمار بزح لغاطم سلولو فقر ማለት زيو شير غور وسسنا الىهم دقن طعمي مريمن اغنيم بونت استي بيتسب نعاهم نمرتي خمسه عينت فاريهاكم امين استلغلها امين بونت اغنيمني مسوات مالت كمزي بيتسب بونت قالات يحصريو ناي زود مالتي عوي مسوات يخفيلو السلا كم مفتوى بستلع علي زغل زي مسوات خفيله يغرين من زيناورات هاي غير بزليو بتشا فورم يغنى بيتسب بتعمل مالتي كل عاود يوني زمهر خقمت لي كو بيتسب حبوري اوه شيت بس ما ينكسلو مسبو زي لا رجز مسيلو هذا بس جيروا بونت جيروا ماي ليش فلان يا رجل ساي تم كبر اوه oh shit قلعة واه كم يمتي وزعامي عشان خلي بونت ناي قلعة رأس جن بتعمي فتى بتعمى مالتي بيتسب ريهم مريم مسك عندنا فطينه كم زعز يمارو ديون مالتي قب ما بيتسب استي حنت مدونيا بتعمي تزناقعيا قم نغير للواي حغاوزكم نزنورنا ጻኒሄት ይብለሎ ነዝነረና ጻኒሄት يقنيلنا كرت هبلنا يبللو انه على فيستال مچس كم تاغده تفلطو تخون يخ مبدي سبا مالتي يبدي سبا فيستال حس كمركب مالت وانجلي يقطعيو قرش لقطعات بركز قرشن اسرات انيو يبيتسب انا نزنرنا ጻኒሄት يقنيلنا لهم تسناوي تملو بلاكم صعدهم بچوم እና እዚ ካብራና ቤት ሰናፍቲ ዝቕፅል መደበ ይኮስደኩም እሱጉን ነጓላት ዝምልከትዩ እስቲ ሓደ መደብኒ ክጋብዘክን ደቂ ኣንስትዮ ኣሕዋተይ ክጋብዘክን ፔሬድክን ክመጽእ ከሎ ዝሕመክን ተኮይኑ ወይ ምስ ሰብኣይክን ገጭቅጥ ደብለክን ተኮይኑ ተባኣሳ ዝመጸክን ተኮይኑ እዚ ኣሻይ ኣፍሊሕክን ስትያ እዚ ኣብ ጣዕሚ ክጠቕመካ ንፔሬድ ጥራይ ኮነ ወላ ንቆርበትክን ወላ ከምዲታት ክትጥቀማላ ትኽእላ ወላ ካሞሚላ ሪላክስ ተግብረክን ብሓንሳብ መስርሕ كركده هبسكس حزا قولات عندها سماعكن يلا جبرلا كم دلي عقد كماميلا تني كماميلا نعم بابا مالتي أبقى يلا وسخ زين تجري أو بغنا أشتو ما تنزل نقدر هنا نعم وسخ لمن ترينا قد جبرت خلقن جنجبل نجبرلا مالتي شعو فل حماي كم جا جيرنا 10 دقائق كدينا نقدر فحصاب زواهد أبرر جيرنا كنفلحون خدينا كم جا جيرنا 5 خدينا نبيرد راي كونه ولا نخل نقدر تسبوه كم جا جير كده
ستي تبلا مالتي نتعناخن بطعم صبق ولا نودات مالتي مزاجركي 10 دقائق اينا انا كنت قرينا اي مسلكم كم حسن 10 دقائق كماميلا مزاجيرا قيحه تخون كتو سخال تخلاليهن بمعر جيركن كستي اتخلاهن وي اقول لكم كستي اتخلاهن ولا جون يدس بلك مزاجيركن ستي تبلا بفلاي ابيريد اوان معلتم كستي اتخلاهن نتعناخن بطعم صبق مزاجيركي شيخ ستي تبلي ريلاكس نغبرك جج اي تبلي غري تبلي اذا ناي بيريد حمام كا قرب كنس بلالك مالتي تشرس حج زي انستي هذا كان استحواتي تماهير كندو حس كنا ادو تكملاخن كم حسب سلازي حساب دنبنا كمغون بيتي اب عصون كبان زنورنايو وقت تلنا لا استي زمدو غاوزكم نعصاي كباي نرملكعنا مالتي هورر اشي عصمنا بزوت هورر سننا القدم توصي عيننا زطنبرق عين اتاتعنا نمسلرنا لتاريخ زعلكم كي تقمطوا من كاتم دقنا ابو حقونا فامباير نيرو انن بيتنا هورر يغزع كيولنا واي كفرح نكون سلفين يا همزي لطلع الخوص يرئي له همزي لطلع على بيتي ما بيتي وي مدينة عالم عن العخيل عمل قدس دنجل مريم أتاك باي أي تملس لي وي أما برهاني أتاك باي كيريا أحسن أنا نمسك لا نخون أبقى قردنا هي تغيرنا نرى تقرفاتي زكوي أتلوشتي همزي لكانوا أي مخفأنا بونت حكاية أزيس كلاي تمليسنا أين رأيو ما نمسك كريو زي شجرسو أي من يلون كالي بهير كوني غل كالي ودسب بقى ودسب إذا شجر زي كريو أي جبان بونت نما نمسك أين من يلون تزحلفنا يتجارو مالتي لما أنتي أو كتمة وغرو نشتي وصي لها لقلنا أبي درا هنا تجنن أبي درا مالت قبل حزله جلسنا يمرنا ناي أمره سجمنا اللي هو محطنا عدساتنا ولدنا يوم لقنا لنا أزبوط هذه إسراف كنتال فيلونا مسرت حموشة كنتال روزينا حزنا مسئنانينا أزبوطها تعمين إيش الحزين مسئنا يكون إيش مهناتهم تعمين بلحات عاوزي هم زتريوا لهم الفيديو إيش خدي ولي بزحسب يو تريت مقار لليومنا تم تريهم لهم عاوز لهم جانا حاتنا أقولنا مهنم نينا لكم نقولهم نتصل لهم نتفل علينا جرات نحنا لكم من قد تاتي لنا جن حزب أجمني أزبوطها أجمني نمجي أنت تسمعه ياو كنتو راسا دول نابلة تنورا خلاص كتبت تجمعات اللي هو جاهز إذا عادي تجمعنا نجي كسيد نايمة ناي ترانسبورت أكسس نحقين زول استاف من وري بعد على لي على سجم كوني تجهز أسرع مناطق تنازع اللي هو جنا إنه مسألة تريم ولا دي مسألة أو مسألة مخنيات السل حفقدوا بينكو حفقدوا دقة حتى نتعلم. عندي الأخر شيء بعد قلالي لأني نتسمعني حلحلت يوم جلبو زبربهم لا بيكسب سلاح لو عمل أصلاً ما يصير في الأخر من أحكمناوي بس أو هستال قرر يعتولو بعد قلالي لكن يقول عليهم بيتسمعني يتفاعل مع هذا بس أنا أرجعيان سنعي مرتموان فقال جلوي حمزة الناس معهم مولد أنا حكمي حزنا بتعمي خديش إحنا نروح نمسح جدينا نصلي له حنينا أنا جلسهم لنا مسحهم بأكلكم تدخلوا بأكلنا مسحهم نفتري ونتحجزوا لمنكم كلهم عقمهم بزفقدوا تحجزوا بزقاتمي أنا ونصاويتك أقروا يفوتوا زي لبيت استي حنت مدبني أو سمون ترين دخينا أزراروي زخنت قداينيا خجاوزكم استحنت مدبني أحملايو كداللايو سرالايو سايمون يماتشو نسوهم يماتشوهم ها نيجري ها كداللايو سرالايو سايمون يماتشو نسوهم يماتشوهم نيجري نايبويكا بيتسب نايبويكا ترينديزي لا እግዚአብሔር አቦይ كموت فرحي فتني خفارة جن بتعم سلز فرح حلوني حلوة فارا بتعم جاكاني فارا أب علم تزخف تزبر تعمي سايل نيراشا قال غي مثلكم فارا وماني تؤمنوا فارا تزجاكنا فطور أبز علم فارا تخكل فارا تخكل خاف فنجور حقي حاسبني وصانيو
ትክክል ያላ አዱ ቢሊና አቤተሰብ ናይ ፋራ ነገር ብጣዕሚ ከቢድ እዩ ሪስኪ ማለት ከቢድ እዩ ብቻ ፋራ ይግጠምካ በእውነት በሓፂሩ 4 ነጥቢ ፋራ አይግጠምኩም ቤተሰብ እና ቤተሰብ ናፍቲ ዝቕፅል መደበይ ክወስደኩም ምስጉን አሞራ ሰማይ ዝወለኒ ክጋውዘኩም ጨነቀኝ እኮ አሁን ወገን ተሳቀቅኩኝ እኮ የሸዊት ባል ኤርትራዊነት አይደለም ኤርትራዊ አይደለም ብዛዕባ ሸዊት ሰባይ ይዛረብ ዘሎ ያገረዋ ልጅ ነው አውራ አደጓን እናንተ ሰፈር ላይ ደግሞ ምን ያላችሁ ነበር የሰውየው ጫማ አግኝተህ ነው አዲዳስ እኮ ነው አንተ አዲዳስ እኮ ነው በቴሙ ልብ ጥፍቷል እኮ አባቴ ፓንትና ካልሲ ስትገዛ ከሻይና አይደል የምትገዛው ሚበላ የምትቀመስ የሌለ ሰው ለመተቸት ዙል ብለህ ትገባለህ አተውም ሰው አስኑሩ ይኑርበት ህዝቡ እንዴ ያደረገው ጫማው ደግሞ ኦሪጂናል ጫማ ነው አይተ ቅጥል ድብን ስላልክ መግዛት ስላልቻል አቅም ስለሌለ ነው እየተሳደብክ ያለው ወደህ አይደለም እሺ የአስር ብርም ጫማ ለመግዛት አትችልም አንተ ከጥንቅ ጥቅምት ኢሮፓ ከገባህ ጀምሮ እስካሁን የካሪታ ጫማ ያረክ እየኖርክ ያለው አናቀህም እንዴ አንተ የልጅ ቡዳ አፈምላ ፖሲብል ፍለ ጀግና ነው አደነቁት ጀግኖች ናቸው ማርያም እነዚህ ሰዎች ሁለት ጊዜ ነው ምላሳቸውን ያሳኘውካቸው መጀመሪያ ከነጭ ነው ወለደችው ተባለ ነጭ ስለሆነ ማለት ነው ገባችሁ በቃ ልጁ ስተይደው ማርያም ያምራል ልጅ ማርያም መቼም ከዚህ ቡዳ አይን የዚህ የሀበሻ አይን ሲሰውረው እንጂ ቁጭ በላል ለምን እንዴት ቢቁጭ ቁጭ የሚያስብል እንኳን አይደለም ያርጋችሁ ያላችሁት ቁጭ ብለን ስታወራ እኮ ቁጭ የሚያል ነገር ረጋ ያለ ነገር ሲሆን ነው የምታወራው አማርኛና አላስተካክልም ሲገባሽ ይጓሽ ካልገባሽ ውጭ በቃ 4 ነጥብ አይተጨናነቁ ናሞራ ሰማይ ቤተሰብ ሓደ ዲዮም ሰዓት ባይዞ ህይወትኩም ከቀይርኩም ናይ እንዳማትኩም ህይወት እንዳተኹም ትሕሙሱ እስቲ መጀመሪያ ህይወትኩም አስተኻኽሉ በሐቂ በእውነት ቁም ነገር ህይወትኩም መጀመሪያ አስተኻኽሉ ካው ደሓን ተቺው ምን እንግበር ይካል ከንከለኩም ኢና ግን ህይወትኩም ከስተኻኽልኩም አው እንዳማትኩም ታይዘቱኒኩም እዩት ቁም ነገር ቤተሰብ መጀመሪያ ህይወትና ንቀይር አይመስለኩም ቀጥልና ካሊ ነገር ነርኮሊና حزبل خستاي تاينا كنو لو زخزي منم ما يبال نودنو سوي خم تفتان يخم عينو يفلت يه انا يفردي فراد حد اكزارسس قنا مالتي ግን ዘመጠምጠም ይኹምና ዛጋውኹም ተጠቅሙጥዋን ይኹምና ብሱፍኹም ዋላ ብለሆነ ኻዲ ብኖርማል ኸዳን ተጥቆና አና ኸዝ ምንም አይመስለኝ በቃ ሰው ያሰብ ክፍተን ግድኒ አዝሞቅ ይልኩም ይልኹን ፍልጥ ይሸረው ይኹም ወአስኹም ከላና ክትሙልስና ቆይልኩም በኩ ግን ዋላ ይኹን አይትሞልስና ዋላ ባዕልኹም ለተፈተኑ ግን ዘመጠምጠምያና ታጋው ግን ክትቀመጥ ይልግባን ይሩ ሐቅ ለምን ነገር ማለት አይ ግደፍ ፈርድ ለኸው ከሐሙ حزلكوت فرد اللي غادر نقدف تشاو مستقصينا خبيدي بايزو مونات خمت زولس زما بغاشي ساتيم كوني خلو كل نجار كوني خل حدا فرادي اغزابير بچاي سلازي اوز غداي زي تلوت ليكم بيتسب بنصايو كيتچانانو حسابكم كومنت እሺ ቤተሰብ ናፍቲ ዝቕፅል መደበይ ክወስደኩም ከምኡውን ጓል አለላ እንታይ የጋጢምዋ እስቲ ነሽደሽ ብዛዕባ ዘቕረቦ መደብኒ ከጋውዘኩም كاتري وازلهم قال الله أبانجا زبل بتيك تفلت سامري بزح جزء أب تيك توك يخم تخويهم أبز حلف مع عتاد كن حما قات أم كوينو فوق عند أزريت تنكلا تريت وديقة لين يخوينا جن بهوت تريفا الله لومي كاب استدارة بتوزر أخو تنكافي فيديو ككافلكم مالتيو نعاملو محرت يورد الله بسلام بتعنا هوتا نبرأ عند مريحة تنبر مالتي እግዚአብሔር ናፍጥና የቀደማት ሙሉ ጥዕና ይምለሳ እናቦልኩ ንሕና በቃ ብስተኻለ መጠን ንፋቀር ብፍላይ ኣብዚ ሚድያ ዘለና ሰባት ንሓድና ክንፋቀር ክንክእል ኣለና ንጽሕፎ ኮመንት ንሰርሖ ቪድዮ ገለ ኩሉ ነገር ብስተኻለ መጠን ሰላማዊ ክኸውን ክኽእል ኣለዎም ዳሓንቲ ትሕልፉ ዘላ መልእኽቲ እሞ ንስማዓዮ ክብራት ዓዘብቲ ማዕረ ክንደይ ነገራት ምስ ሓመምካ ምስ ተጸገምካ ገለሲ ብዙሓት ዘበርልካ ነገር ከም ዝበርልካ ክንርዳእ ኢና
لايك هيترسل سنة مكتال هذا حدا كتعطل كله بوشتس بيني خون كله رأسين حممننا هيك نوع إلى إمزيد مور لدولهم إلى لعلكم ما عاد سبات لهم ما عاد بتيك توك في حفكم ليلة من السنة يدات له أكيد إذا جنع أقل بيدهم كنا خبي سلزنا وركينا متعامل لي كرتالي لعلكم جن لبزح بزح لي بزحات يدود اللويس إنه لونا دحنا إيه زمدك عدي تنسألتهم سألت حواتي فتوتي كلهم يتران بأي تأزوركم لي حتى دقيقة تتجني الخاص الزجاجر يسمعينا كلهم بكا ما عريهم نعير تران تجار حواتي ما عريهم بقونة بكا لبدلكم لا بعلي لبدلكم لي كرتا ولا لبدلكم لي كرتا بكا زين عكاب درج نصوب لبك حزيز دلي دك عبيتي كل نجار كنت سهل دلي مخناتو كاب حجي وتي زنور توديسي ريكم نخم أدوم كل شفوت حيزمنا لودي دلو سلودي كنبرنا كلهم لبدلكم يكرتا بكا كلهم لبدلكم لتجقات أنا تقايمنا لي كرتا زي أبو سحولي لا كلهم كأول طرفة تزاروا عمي يزهروكم يكرتا كلهم يا بيتسو كم تسمعكم ويمثل زودلكم يغري لكم اللخو يغري بولو ليت للا قوال على لا نسها زعينتي بايزوي دس النجاري كقوال على لا كنا ماري قبلنا بيتس حما شجر كاتس حنا خلت رحنا نفط من قد نخد جن كيف حنا لا نزودلنا يسب يكرم بها هالصبغي بيتس أو شجر زيت إحنا كابكم وخنويل كيف حنا لا يكرم بها هالصبغينا بتشا زي مثل بيتنا أدوناي أين بوتا لا شو سبيدا سايوستي Dahando. تقرأي How do you say hi in Tigrinya again? Salam No, but what about Dahando Dahando? Ah yeah, I saw it Dahando Dahando. You speak Tigrinya as well? No, two words. 2 words. I forgot the other one. So one word. Okay, like Dahando is one. You can tell me the English version of that and I can tell you. Okay. The second word. Is, what's that? Thank you. Ayakanele. Ayakanele. Sweet. So you can tell us your name. Okay, yeah, my name's Ali. And where are you from? From the UK, from London. London. Now we are on the top of the mountains in Tigray, and how you feel about this place? It's magical. We've got a 360 view of the sunrise here. Panorama. We're in the middle of the mountains. لك تقرأي كن جوا بس ما نما يقلا ما نما يوارد دران. It's amazing. اسمع. I'm so happy. Awesome. So what do you tell other people? Like, do you suggest other people to come here and visit? Yeah, I say come to Tigray. It's beautiful. The people are so friendly. The landscape is like nothing else I've experienced. I'm afraid of heights, so it's been a challenge for me. But I've overcome as well, so yeah. Awesome, but like we're standing like on the edge of this height, and you don't look like you're afraid. You look like you're really enjoying it. Yeah, but I've done some more like cliff edge things. Yeah, the steps up to the churches and stuff. Awesome. It was a challenge, but yeah, amazing. Are you excited about tomorrow, the Abuna Yamata? Like today? Today. We were talking about it yesterday. It's after sunrise. Yeah. Awesome. Yeah, thank you for making this short interview with me. You're I really welcome. appreciate it. It was nice to meet you, Museum. It was really nice meeting you. It is really nice meeting you. Yeah, we're still here. We're still here. And thank you, my cameraman. يا بيتسو كم تزرعهم يمثل السين عفتي زالت المدبي يكسركم. جيز خرامات أخيلو مرد بن مسفلي سماي كتمت عبحر حسب تحيلي سما حدي وزحلف نافقت سترهاك إلي سما حدي زحلفو نافقت حديك إلي تحوي بعالفرس سقميك كافلكا حسابي تقبلني نتقرأي قد كان تخونك سخيل كان نو تعذر بقيان نها قلبك السافر كان لي تحذر بقيان نها قلبك لا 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 لي لي لا لي لي لا لي لي لا لي لي
يبل شو دم يمكرني يا مجمرة أنا درف له مسلم لكن أكال كنا حقيرينا كبرى تخطاتلتنا مس ليجند ارتيست برهان هايل له بري تولن يكرب زعما سلام كلاتكم أحوات فتوتي خميل لهم كمية تخونوا بكل بوانينكم أسألتو كله يمنيلكم ما زي سمعهم حدش برهان هايل اوفيشال زبل يوتيوب channel كفيتنا لنا مو افت يوتيوب channelنا سبسكرايب شير لايك بمقبار سبورت تقبرنا بخبري يعدم يعني لنا كبرت يابلنا يس سير حدش يوتيوب channel تغيبترنا ليجند ارتست برهان هايل اوفيشال برهان هايل زبل يوتيوب channel او كومنت غير لينك نداتهم سبسكرايب غورو علامه وقروا معلتات 10 شمعتاوي شح بصحينا لنا اتيهم سبسكرايب نغوركم ناو كالي يسون شير مغبار تحاورنا ننفتو زغرارو مسرحات تقلم حي تسرح كلهم درفتات اقروا متاو كنجمرينا كومون حدش تسرح سرحات سلازلو ناو مبال كنجمرنا كواهم زدله سبسكرايب نغوركم بيتسب برهان هايل يوتيوب channel مخاني يغنيلنا سناينا كل تفولتو ناي قدم درفتات ريميكس مقبرو لنا هنا ريميكس نغورنا هنصعنا هنا حدشتي سرحتتاتون كنوسخلينا ثانك يو تشاو يا ቤተሰብ ከም ተሰማዕኹም ይመስል ናይ ብርሃን ሃይለ ሓድሽ ኦፊሻል ዩቲዩብ ቻናል ተኸፊቱልኒ ስለዚ እንዳትኹም ሰብስክራይብ ጎሩ ከምኡውን ናይ ቻናል ሰብስክራይብ ሓድሽ አካውንት ኢና ይሁን ከም ተፈለጥ ሰብስክራይብ ጎሩ አካውንተይ እና እዚ ከብራና ቤተሰብ ናፍተና የመወዳታ መደበይ ከወስደኩም ይህ ልጅ ስንቶቻችሁ ናችሁ የምታውቁት? እንግዲህ በልብ ህመም ምክንያት ብዙ ነገሮች እያጋጠሙት ይገኛሉ። ሰው ወደ አዲስ አበባ መጥቷል። የልብ ህክምና እንዲያገኝ እድሉ ላመቻችለት ማለት ነው። አሁን ልጅሊ ሰላም ልለው ነው እዚህ ጋር አሉ። ስኬት አትዳትገጭ ናፊ እንዳትገጭ ስኬት ሃይ እንዴት ነህ አባት? እንዴት ነህ? ሰላም ነህ? እንደምን አለ? ደህና ነህ ወይ ቤቢ? ሃይ ደህና ነህ? እንዴት ነህ? ውይ ስላገኘው በጣም ደስ ብሎኛል። ስምህ ማን ነው ንገረኝ እስኪ። ልዑል ነው ስምህ? የኔ አባት ናይስ ሚች እንኳን ወደ አዲስ አበባ በሰላም መጣህ። እሺ ስላገኘው ደስ ብሎኛል በጣም። ሃይ እንደምን አለ የኔ አባት? ደህና ነህ? እንዴት ነህ? ሃይ ቤቢ እንዴት ነሽ? ደህና ነሽ? አስጠበቅናችኋ? ሶሪ በጣም ይሄው እንግዲህ ብሎጉ በርቷል ኦሬዲ። ኦኬ በደንብ ታስረዳኛለህ እሺ ስለሱ ያለበት ሁኔታ። 6 ዓመት ሙሉ አባቱ ነህ? ስም ማን ነው አባት? አይዞህ ይሰማኛል። ተሰቃየሁ አዶሪ ተሰቃየ። አይዞህ ችግር የለውም። 6 ዓመት ሙሉ የሚረዳኝ ሰው አጣሁ። በኋላ እናወራለን ችግር የለውም። አሳስብ አንዳንድ መቶ ብር እየሸጥኩ ነው ካልሽ ማሳከምበት አጥቼ ምን ያፋት ይኸው ለመጀመሪያ እንትን ቆይ አንዴ አቢ አንተ ያዛ አንተ ላውኻ ወው ትሎል ከባድ ነው እና የሆነ ስጦታ ይዤ ልመጥቻለሁ። ካሩ ጀምሮ ነው ይሄን ማለት ካራቶሩ ጀምሮ ነው ማለት ይሄ ላንተ ነው 50,000 ብር ለጊዜው መቆያ አዲስ አበባ እንትን እንዳትጨናነቅ እሱ እስከሚታከም ድረስ ለሱ ደግሞ ሁሉም ወጪውን ከቨር ተደርጎ የልብ ህክምና የሚያገኝበት መንገድ እኔ ራሴ ያመቻቻለሁ። እሺ ዶንት ወሪ የኔ አባት ጠንክር። ይገባኛል በእናትህ አይዞህ የኔ አባት። እኔም አሁን ባልወልድም አባት ስለሆንኩኝ አሁን ልጆች ስላሉኝ ይገባኛል። አይዞህ ችግር የለውም። እሺ አጠገብ ያሉት ብቻ አይደሉም እኛም ራሱ እናወራለን። ኧረ በደንብ እናወራለን። አይዞህ አለሁልህ። እሺ የኔ አባት ሆስፒታል አለ የቱርክሽ ሆስፒታል ቱርክሽ። የሱ ባለቤት እንግዲህ በጣም ደግ ሰው ነው እና አንድ ቃል ገብቶልኛል። እኔ በኔ ስም አንድ ህፃን ልጅ ሙሉ ህክምና ተሸፍኖለት እንደሚታከም ነግሮኛል። እሱ ልጅ እንዲሆን መርጫለሁ። እኔ ነው አይዞህ ችግር የለውም። ና ችግር የለውም። አይዞህ አቢ አይዞህ ችግር የለውም። ደስታ ብቻ ደስታ በሚያስወቅሰኝ ደስታ ብቻ። እቺን ቀን አመሰግናታለሁ። ችግር የለም። አይዞህ በርታ። እሺ ቤቢ አይዞሽ አንቺ እሺ ባንስ ለታጋለኔ ካለልኝ ለምን ነው ታውቁ ውስጥ ለራሴ ነው ምን ያባል ሳሙና ዳዱኒ ሳሙ አይዞህ ችግር የለውም። አይዞህ እሺ ችግር የለውም። እሺ
አይዞህ አይዞሽ አባት አልቋል እኮ በቃ አሁን እሺ አይዞሽ ከብዶት ነበር በጣም ማለት ነው አይናገርም ታውቃለህ አዎ አይዞህ ባይዘው አለውልሽ አሁን ነው መናገር ራሱ የጀመረው እንዳያመብኝ እያልኩ ቤት ያስኩት ከልጆቼ በጣም ጎበዝ ልጅ ነው ታየው ፈጣን ነው ሁሉም ነገር ፈጣን ነው ግን ያመዋል ለገባ ስለሚያመው እያልኩኝ ይይዛለሁ ቤት ውስጥ ነው ይይዛው ያለውበት ቦታ ደግሞ በጣም አስቸጋሪ ነው ቃስ በቃስ ሁሉንም ነገር ታየዋለህ አስረዳለሁ አይዞን ችግር በቪዲዮ ላይ እንቆማለን በደንብ አድርገን አይዞሽ ቲክቶክ አካውንትን ክሬት አድርጋችሁ ፕሮሞሽኖችን የምትሰሩበት መንገድ እናመቻቻለን የበለጠ አሁን ካለበት ደረጃ ደግሞ በሱና ለመስሱት ትልቅ ፕሮጀክት ታስቢያለሁ መንሱሪት አለ መንሱር ሀገሩን ያለው አይዞሽ እሺ ጠንክር ትላክሽ ጎበስ ምግብ እንዘዛውን እንብላሽ ምሳል ጋብዛችሁ አሪፍ አይዞን ችግር የለም እናመቻቻለን ከነበት ማን ነው የሚታዘዘ እኔ የጥራ የጾም ብቻ ነው ያለው እዚህ ጾም አላችሁ አና ሌላ ቦታ በጣም ማርያምን አብይ ስራሕ ሰሪሕ አድነይ በጣም ማለት በስማ ዝጎሮ ዘላ አድነይ ነዚ መንቀኝነት ዘወዝሕ ዘሎ ቤተሰብ ነዚ ኢና አድነይ ሪፖርት ልግበረ ዘሎ በእውነት አብይ ስራሕ ይሰርሕ ዘሎ እግዚአብሔር ባዓሉ ብቻ አውዚ ይፈለ ክሊፎቱ እዚ ለቤተሰብና ለው መደና እዚኦም መስል ነይሮም በኻሊ ቪዲዮስ ከዓ ንረኸብ በብዘለኹም ይመችኹም እዚ ቪዲዮ ተመችኩም ቤተሰብ ሰብስክራይብ ምግባር አይትረስዑኹም በኻሊ ቪዲዮስ ከዓ ዝረኸብኩም ድሓን ኩኑለይ ሸር አሰይ ሸር ላይክ ሸር አሰይ ሸር ላይክ ሸር አሰይ ሸር ላይክ ሸር አሰይ